جي دوستو اسلام عليڪم جيئن ته اڄ اسان جو ٽوئر جي تياري آهي لاڙڪاڻي ۽ موهن جو دڙو گهمنداسين جتي سڄي سنگت گڏ هوندي ۽ توهان کي جيڪو آهي سو سڄا منظر سيناري ڏيکارينداسين جتي جتي وينداسين سڄي سنگت جو توهان کي تعارف ڪرائينداسين مگر هن وقت جيڪو اسان وڃي رهيا آهيون گاڏي ۾ سي اين جي ڪونهي گاڏي ۾ سي اين جي ڀرائينداسين ان کان بعد ۾ توهان کي سڄا جتي وينداسين جتي ڦرنداسين جتي گهمنداسين سڄي سنگت جو تعارف ڪرائينداسين ۽ جيڪو آهي سو ائين ئي اسان سان جڙيا رهو وڌيڪ اڳلي وڊيو ۾ توهان کي مڪمل. جي دوستو اسان گاڏي ۾ سي اين جي به ڀرائي سين هاڻي اسان پنو عاقل کان نڪتا آهيون ۽ لاڙڪاڻي جي طرف روان دوان آهيون ۽ هن وقت اسان پنو عاقل ڪراس ڪري چڪو مون سان گڏ اسد ڀائي معين ۽ آئون ڪامران ڊرائيور ۽ محمد علي ڀنگر ڊرائيور جيڪو اسان جو امان الله چانڊيو جو گاڏي هلائي پيو اسان سان گڏ آهن. خير خيريت سان اسين هينئر سکر ٻيڙي چوڪ تي پهتا آهيون ۽ جيڪو آزو هاڻي هن هينئر سکر واري پل تي چڙهڻ وارا آهيون سان سکر جي سکر ۽ روهڙي واري پل جيڪا ان تي چڙهيا آهيون جيڪو هاڻي ان سکر ۽ روهڙي کي جيڪو آهي پاڻ ۾ ملائي ٿي پئي اسان پنوعاقل ڪراس ڪري سکر پهتا آهيون ۽ اسان جو جيڪو سفر آهي اهو لاڙڪاڻي جي طرف روان دوان آهي اسان هن وقت پهتا آهيون سکر ۽ روهڙي کي ملائيندڙ جيڪا برج آهي پل جيڪا آهي سڏي ويندي آهي ان پل تي اسان هن وقت موجود آهيون اها ڪراس ڪيون پيا ۽ سکر جي اندرين پاسي کان اسان وينداسين لاڙڪاڻي ۽ ائين ئي وڌيڪ اوهان کي به اپڊيٽ ڏيندا رهنداسين جتي گهمنداسين ڦرنداسين سنگت سان گڏ. جي دوستو هينئر اسان پهتا آهيون لاڙڪاڻي جتي اسان وينداسين موهن جو دڙو جنهن کان بعد ۾ موٽي موٽ تي بينظير جي مزار تي به اينداسين ڏوڪري واري رستي اسان هينئر روان دوان آهيون موهن جي دڙي جي اسان جو جيڪو سفر آ هو جاري آهي اسان جو هن وقت لاڙڪاڻي ۾ پهتا آهيون اسان ڊرائيورنگ ڪريون پيا اسان ڪٿي اڳي وڃي ڪري بريڪ لڳائينداسين چانهه پيئنداسين گاڏي کي به جيڪو آهي ريسٽ ملي گاڏي گرم ٿي وئي آهي هيٽ اپ ڪري پئي ۽ ان حوالي سان اسان هينئر ئي لاڙڪاڻي پهتا آهيون هوٽل تي جتي معين ڀائي سامهون ويٺو آهي ۽ محمد راشد علي ڀنگر جيڪو سامهون ويٺو آهي امان الله چانڊيو هي سامهون ويٺو آهي اسد علي ڀنگر به هو اسان سان گڏ سامهون ويٺو آهي ۽ اسان هينئر هتي چانهه جو بريڪ ڪيو آهي چانهه پي ڪري اسان هينئر ئي روان دوان ٿيا آهيون موهن جي دڙي دڙو وينداسين اسان هينئر جيڪو آهي سو موهن جي دڙو واري رستي تي پهچي چڪا آهيون ۽ موهن جو دڙو اسان هن وقت پهچي چڪا آهيون مان اوهان کي ڏيکاريان پيو وڌيڪ به اوهان کي اندر به منظر ڏيکاريندي اسان هن وقت پهچي چڪا آهيون موهن جو دڙو. اسان هن وقت پهتا آهيون موهن جو دڙو اسان سامهون مطلب سائيڊ ۾ گاڏي پارڪنگ ڪئي سي ۽ اسان هينئر هتان جيڪو آهي سو ٽڪيٽ وٺنداسين ۽ اسان موهن جي دڙي جي گيٽ تي موجود بيٺا آهيون ۽ جيڪو آهي سو هينئر ئي اسان جيڪو آهي سو ٽڪيٽ اسد ڀائي ورتي آهي ۽ ٽڪيٽ جيڪو آهي 50 روپيو في ماڻهو جي ٽڪيٽ آهي اسان وڌيڪ وڊيو جيڪو آهي ٻئي وڊيو ۾ توهان کي مڪمل ڊيٽيل ڏينداسين.